بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على من بعثه الله رحمة للعالمين وقدوة للصالحين، وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، شؤون الفتاوى للمجلس الأعلى التمام معزز بيان. السلام عليكم ورحمة الله وبركاته. أرجو مكرم بي حفظه الله تعالى سؤال بريد فشابر متعلق هذا خاص قول يري بارد دشم مدي سين عجمي دشاسي كفارول دشاسي هذا إيه غالبا ما شتو شوت فين أبروه شوت فين أبره خاص قول يري خم وغير مدي فشابر وقتم مدي مجبورو جابي با تيه يري فشابوري بالله يا خدون شوت فين أسده بوي يري فشابوري نباري او زغازیان اومده فشاب گراوره زغایان اومده بوی نفره مجبوران ایبتو بویره فشاب گراوره ار فشاب گرانر بعدی باز بیند تو او باز بیند فشاب اومده که پرهیز نگروه پرهیز معنی یعنی فشاب گریه درم بدی بای بلطلون او زیبا فر اسه ایبا فینی بله تو فشاب زیبا فودا سه ایبا بلطلون ماذا فوري. على كل حال إبيتي أيري فشاب قرن متعلق سؤال دجي فشاب قرن متعلق بشي تفصيلات خطأ مسألة يعني ماذا ولا شروطه ينزل أبو ربودي فشاب قرن تي أيري ين جائز يعني ماذا إن شاء الله على شخص بني تي أيري فشاب قرن ماذا جائز يعني ماذا إن شاء الله شخص بني خاص قولي رزودي حاجته يذلي تيجي فشاب برا يعني أو إن دلكن زعم ماذا زيره فمشي زعم ماذا بوير فشاب قولي نفرر مجبور بتوتي فشاب برا بره زين بعد دشم ماذا يعرفوا غير ماذا بوير فشاب قولي والله قولي ورا غالبا انتظام نتاكي تيجي فشاب قولي والله انتظام بره تيجي فشاب برا بره ضرورة حاجة تو این صورت ماده تیایر فشاب برون ماده جایز دیان ماده هنوز شخصو بره تیایر فشاب بری بره توی ولكن مانوشو گوا ایبا بویوره فشاب بری بره یعنی مادی باتو هنو مشکل نہیں بویوره فشاب بری بره ریبا یار بعدیو سستگوری اوی بایی فشاب بویر فشاب قرنن فصل نقرر یار بعدی باتی یه فشاب بوجه طيب الله كي حكمه يعني ما دختيلها بس ولكن الصحيح والله أعلم راجح ديكي مصلا يعني ما ده يبقى الله وليره جائزة ولكن يبقى نبي كريم صلى الله عليه وسلم السنة ترخلاف بوجه يبقى خبزيان بوجه النبي كريم صلى الله عليه وسلم طريقة الخلاف بوجه ولكن حرام يبونه نا حرام نويبو يبقى الله ولي حاميان جائزة ولكن ذلك غير نبي كريم صلى الله عليه وسلم طريقة الخلاف وجه نبي كريم صلى الله عليه وسلم الطريقة شلده بوير فشاب قرن. طيب الدليل الذي عرض مع عائشة رضي الله تعالى عنها الحديث مشهور حديث غالبا ترمذي مداسه مدينة شريف مدي بعض الصحابة كرامه نبي كريم صلى الله عليه وسلم زته اجزاء مدتي ير فشاب وجيل تو الصحابة كرام الزبانوتو ينفون الأعران مع عائشة رضي الله تعالى عنها قد النبي كريم صلى الله عليه وسلم تيجي فشاب وجه تو زينت خطأ ينفون نبيتي ماذا فشاب وجه ده تو أعران مع عائشة رضي الله تعالى عنها يكي خيه خد أبدا خلوكي توارره نبيتي ير فشاب وجه خده بشر نزيه من حدثكم أن النبي صلى الله عليه وسلم كان يبول قائما نبيتي يرفع شبكتو عند الأخوني كيزود خويتك كذوله توارى إبر خطر بشن زيه فلا تصدقوا كيا ما كان يبول إلا قاعدة ما كان يبول إلا قاعدة هذا النبي كريم صلى الله عليه وسلم أبدا تيا يرفع شب نغره فشب قله بو يرغجي فشب قله نبيه بو يرغجي توي حديث بتو صبر يوم بزازر أرى معاش رضي الله تعالى عن حديث التو بوير فشبرن يا نبي كريم صلى الله عليه وسلم الطريقة نبي السنة
নবীর দাইমি খামাচিল দে বইয়ের পেশাব করান তো বইয়ের পেশাব করার মাঝে নিজের জিয়ান আওরাত আছে ইজ্জত আছে ইয়ানোর সতরল্লাহ বলিয়ার বেশি ইয়ান মুনাসিব বইয়ের পেশাব করা এন্দিল্লাতি আমাদের পেশাব করার মাঝে জীবজ্ঞা পেশাবর শিটকা ওয়াবসাইবার জিসিমত ইয়া খরম মাঝে ইয়ানুল্লাহ বলিয়ারা আহফাজ একখান হাফজ বারাকান জরিয়া يعني يا لطي حفاظ التابركان كذا كان دون زوريات بوير بشبران بعد यार बादियो बोयर बशबगरन जायज से दिया शरत रही क्या जायज क्या हुई नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम में बोती आयरे फशब गुजदे बुखारी मुस्लिम शरीफ और रिवायत ऐसे वला रिवायत जिक्र करी बार आगु तो दिया शरत इनके बयान करी वला शरत लिखी जिबायती आयरे फशब गुरी वो इबातु নিজর আওরতরে নিজর ইজ্জতরে সতর করা করিব আর জনের নজরত আর জনের নজর মাঝে নিজর ইজ্জত ইয়ান সকম মাঝে নভরা করিব ইনকিশাফ নোয়া করিব উদ্যান নোয়া করিব আর জনের মতো ইয়ান পয়লা শরত দুসরা শরত পেশাব করিবার রক্তম মাঝে যাবা পেশাব রোগা শীতকে আসিবা নিজর বদরম মাঝে এন্দিরা নিজর খরম মাঝে ওয়াবস নোয়া করিব दिनिया लुतु इबातु मुकम्मल परहिज कराबरी दिया शरत औरे फशाब गुरी बज्जे दली बल्ला जायज আছে दलील जैन इशारा गुजी बुखारी मुस्लिम शरीफ रिवायत حديث الراوي النبي كريم صلى الله عليه وسلم الجليل القدر صحابي حذيفة ابن اليمان رضي الله تعالى عنه حضرت حذيفة تعالى أكبر رسول صلى الله عليه وسلم عند الهدون قومر الصبا قريب مدشي صبا تماري منشي ساتا وغيرها فلا دين لكن زغايا دوره منشور علاقتو وده زغايا نم زت النبي كريم صلى الله عليه وسلم فشبر حاجته يه خطب فنو خد النبي كريم صلى الله عليه وسلم خد منشي ساتا وغيرها فلا دين دلا زغا مدي زيره خد اي ذكر نبيتي امده فشب گجه আর কি রিওয়ায়াতের মধ্যে হযরত হুদায়বা রাদিয়াল্লাহু একটা দুরুদা আর পেশাব করিও আকি করিও পেশাব তিবা দুরুদা তি এইবার নজর নবীর ওযু নবীর হিমায়াত আল্লাহ বলি বা নবীর সাইরিয়ে হযরত আই দিকে নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম পেশাব করা মগর তি আমাদে ইবা বুখারী মুসলিম শরীফের রিওয়ায়াত মুত্তাফাক আলাইহি হাদিস তো এই হাদিস ইবালা ইয়ারে আর মাআশা রাদিয়াল্লাহু তাআলা আনহার কওল ইয়ারে খানা তাআরুজ নর কে তোতা আর মা أمنا عائشة رضي الله تعالى عنها يبقى يزيان سوغي دكي يان خويدوا كان النبي كريم صلى الله عليه وسلم هميشا غرم مده بوير بشاب بوجي تعالى ما يزيان دكي يان خودوا هونيك يزودي تعالى نبيتي مده فشاب بوجي ان خولي بشان نوزيو كان نبي بوير بشاب بوجي تيبقى دكي يان خويدوا تو بوير بشاب كران يان نبي الأصل يان نبي الطريقة يان نبي तो वम मध्य सुबाता तुम मध्य क्या सुबाता मानी जाने के ही मंची साता वगैरह वाला देखन जागा इलाका तो दूरे यो मध्य नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम बोयर बशब क्या ना करे हम हाँ बोयर बशब करो जरूरत है यो मध्य बशब ना करे दे यहाँ मध्य खोकन इल्लत बयान गुज्जे बाज रिवायत मध्य दिलाची दे हो दे नबी तो दे आलूर भी शचिलियन खता सोई नो क्या नबी तो आलूर भी शचिली जिबा रिवायत से इबा रिवायत सोई नो विशेष कम सोई زوديان سويتو حضرت حذيفة يبوين قلت النبير تو عرض بيشش كايبا النبير موتي أتشيلوك تمالي إبا النبير موتي أرون صحبة تشيلدين ناي تسبيبا أدرى إبا بيقولون تراكم يعني بيشكل بيتو النبي كريم صلى الله عليه وسلم كي الله بليورتي أما دي بشاب وجه إلوك بيان قلتو إلوك بيان نغري الدسرة فتا نبي كريم صلى الله عليه وسلم يوم ما ديتي أيره بشاب وجده ين بنادي والله أو ين زنادي والله ترى حاجة تويتو هاتو فشابر أرزة زعم ما ديتو فشاب قريبا زعيان ما ده بوي نفرر هناك كان عذر الله أو تو هناك كان بيارم الله بوي نفرر يسورة ما ديتي أيره بشاب قريب أرديان بيان قريب الله أو نبي كريم صلى الله عليه وسلم عموما ترى ين زنادي والله
বইয়ের পেশাব করণ লাজিম ন তিয়াইয়ের পেশাব করণ জায়েজ আছে ইয়া জানা দিব আল্লাহ নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ইনদিল আম জাগাম্মাদে তিয়াইয়ের পেশাব বুঝে সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম على كل حال বইয়ের পেশাব করণ যেনে কি হইবা নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের তরিকা নবীর সুন্নাত ইয়ার মধ্যে হলো কি নাই শকশুবা নাই খাস গরিয়ের জেন্দিলা বাই সওয়াল মাদি সওয়াল হইয়া ওগো মানুষ শুট ফ্যান ফিননে ইবা শুট ফ্যান ইলয়ের বইয়ের পেশাব করি বলা বলিয়ারে ইয়ানি বাতু জ্ঞানাই বেনা ভারত দর ইয়া জাগা লইয়ারে ইবা মুনাসিব নর তেই বাল্লা বলিয়ারে তিয়াইয়ের পেশাব করি পারিব হলো ইয়ার মাদি শকশুবা নাই ইনশাআল্লাহ হলো হারাজ নাই আশা করি অনেক কথা বুঝি পাইছো والله اعلم وصلى الله على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين السلام عليكم